Sport, Popo Sport, Topo Sport, Topo Sport, Popo Sport, Popo Sport. سلام زخبركم تخطاتلتي على توزينا سبورت انه سناي مكتال كونلكم دما يمنام قدام تشامبيونز ليج اوروبا سولوس اسرات الرينابس اوتا ابز ملسلو مراحي بريمير ليج ارسنال مس مراحي سريعه ايطاليا انتر ميلان تغبروص اوتا اتزياده تخرج زوهابو كوين اللو زحلف عمت زنكرت غانتاتات ابناي مدب صوتا ابسترخبالو انتر ميلان حدبالو تعويتا كم زنبرت زفلت كوينو ارسنال كا اب قطن فرق فصامه بتا ابناي فصامه صوتا ني انتر سعيره زود شامبيونز دفت بي اس جي تسعيره اوص يعني رام ابز عمت سبورت ارسنال ابسليدا بريمير ليج ناي شوعت نطبقاق انصيفا دحر 2003 نفلما غزي زود شامبيون كدفق تسرح خلا انتر كا ابسريا نتا غالغتماان تاريخاويت مغناقمتان زخونت اس ميلان بسلسته نطبق قديمه اب قدمي زلام سلازي كرت مرحوت ناي كرت زعبي ليغات اوروبا زرخبالو مشت بمخانو زغطم لعل تخرت انت توهبو زغبو يوم أرسنال أب تشامبيونز ليج نخم باير مونيخن أتلتيكو مدريدن زعمسلا عبيت غانتاتات سعيرة كاب شدشت صوتاتات ناي زوددر شدشت عوت بمزغاب أب قدمي تسريع زلا غانتايا أبزي قديما زكايدتو شدشت ناي مدب صوتاتات بغمغام أب نفس وكف صوتا كلتنت بشمون تشتو ناي مزغاب عقن حيزا دمايا حانت شتو تراي تمزغيبوا 10 تشمون تنتبي كتو على الكيلا زلام أبزس أوتاجن أرسنال كابناي قدم حج فلي بزبالة عنقت تسقط عبي بمهلاو أزيو أسكاف كوانت زي كونه أرتيتاجن زغصل ناي بريمير ليج صوتو أنصار مانشستر يونايتد بمخانو بريمير ليج زخونه عنقفات كقاطمو سلازيد اللي بفرق حيلو كتصوت كم زخلي زقمات إزدما نتاجنا مسقدامات شمون تغانتاتات كوينا نابزغصل قطماو دي كام حلاف مسغارا زي الرقاقص اتزلا انتر أميدا كتعوتلو تخيل عدل كتركب كم تخيل يقلز انتر ام فلم تازناي مدب صوتا ابلعلي اياكس سلافيا براغ يونيون سنت جيلويسن كايراتن عوت بمزغاب 10 تخلتنت امزغيب انتنبرت ابزقص ادت صوتا بليفربولن اتلتيكو مدريدن سلسته سعرت اب بلاي اوف كيت اتو ابسقات يا زلام انتر ولاكوا ابشار شاي ترتان تحلوت مس ريال مدريد اتلتيكو مدريدن ليفربولنجن معرنت بي زلوا دورتموندن توتنهامن بحنت نتبي نيوكاسل تشيلسن سبورتينن بارسلونان دما بخلت نتب تراي دحيرنا بمهلاون ون ازني ارسنال قطم قدن كتعوتلو زلوا صوتايو مس قدامت شمون تغانتاتات مسرح بقطتا نابزقصل قطم اودي كامحلاف يسغركا تراي زي كونه ام مفارق ناي ورح لكاتيتون كاب كلت توسخت قطمات سلازدحنكا عبيت غانتاتات قدن كغبرو زلون نغريو انتر كا ابز مشت بارسنال سعرت مزغاطما ابز قصل نزن مغبار سلازخبدا مولو اصوارا حيزيا كتغطم بعصر تحدى ناي سري اشتوتات نورق ጫማ ትውድድር ዝጓይ ዘሎ ላውታሮ ማርቲነዝ ድማ እትብዝ ውድድር ሓንቲ ሸቶት ራይዝ ተመዝገበቶ ሓያል መስመር ምክልኻል አርሰናል ክደፍር ኣብ ቅድሚ ዘሎ ተጻዋታዩ أرسنال مسقدامات شمون تغانتاتات كوينا محلاف الرقاقيصايا نباير مونيخ بسلسة نتبي ني انتر ميلان ريال مدريد اتلتيكو مدريدن ليفربولن كا بشدشت نتبيا بليصات تنزلا دحرزي ناي انتر صوتا خا اب امريتس انصارتا اموداتا مبل 36 ترتا تسريع زلا كايراتيا 28 تر تصاويتا ناي مدبا صوتا كتعصو ولاون بانتر تسعر نكايرات سعيرا قداميت خوينا كتحلف تخليا بزغا نرابعي تخطتا لغزيا كميدا وصا تصاو سلازلا ابدخام زلو تصاوتو قد نخعوتو زغددوم نجر زلو يمسلنيوم عصرت حدت الري نبورسماوس 4 دحر 3 معلتخا نتشيلسي 3 شتوتات عمزغيبا بقدام مشت نفورس حنت شتو كتمزغبلا زي مخاله بزح مخنياتات كهلو زخلو كوان تخونو دخامون بغلشنخو ناتو ترا تصاويت كخون يخليو سلازي ارتيتا ناي 22 عمت ناي بريمير ليج تسبيت تاغانتا ام فصمتو بصيحو كم جيجنا امريتس صوا على مدرخ بزناي انتر صوتا كطلع علو سلازي كل غله تصاوتا كتنفسو كم زحدغم يغلص
ኣብ 10 መዓልቲ 4 ግዜ ካብ ሜዳኻ ወፂኻ ክትጻወት ክሳብ ክንደይ ጸዓት ከም ዝሓትት ርድኡ እዩ ማርቲን ዙቢመንዲ ዴክላን ራይስ ማርቲን ኦዲጋርድን ጋብሪኤል ማጋላሃስን ብዙሕ ጸወታታት ዘካይዱ ተጻወትቲ ከም ምዃኖም መጠን ዘዕርፉሉ ኩነታት ከናዲ ትኽእለሎም ኣብ ዝሓለፈ 6 ግጥማት 3 ሸቶታት ጥራይ ዝተመዝገባ ኢንተር ከዓ ካብ ከምዚ ኩነታት ኣርሰናል ክትጥቀም ዝለዓለ ዕድል ኣለዋ حدش أبال مانشستر سيتي مارغي أب اتحاد كالأي زلعة مهيا زخفل تساوتاي كوينو زود 25 عمت إنجليزاو تخلاخلاي كابالاس ب10 مليون باوند ناب سيتي دحر مسجاريو ني 5 عمت فرعان وعل كتيمو مزاغان تابس انحلو دما سموناوي 300 شح باوند ناتخفلك تساوت تردادي اللوم سيتي نستساعتاي كمز عينت مهيا كتقبرلو زخالت كابالاس بتحتي تزقبو واغا كتسجاجرو بمخالايو ازي نمسرح مسجاجارو استخفله 10 مليون باوند التساعتاي اب 66 سومون مالت حدا عمتن 4 ورحن غزي اب زي مليو ناب جبو بملكع دموز كاتوم بمسرت مارغي اتيو زلو وعل اتسومناوي 525 مليون باوند زوصد ايرلين هالاند ترايو اب اتحاد بمهيا كقدمو برناندو سيلفا معرس تساوتاي سومناوي 300 شح كوصد كله عمر مرموشكا 395 شح باوند يزقبل جون ستونز دنارومان روبن ديازن كا 350 شح باوند سومناو مهيا لوم ريندرز 330 شح فودن 325 شح رودريغ 320 شح اتم دحريام سرعو تساوتيم دناروما 350 شح عبز وصدلو ناتو تغير تحلو ترداد تاقانتا زخونو ستيفان أورتيغا 9 شح جيمس ترافورد 5 شح باوندي امزغبلو جيرمي دوكون معر ترافورد 5 شح باوندي مهيو زوصد اب سيتي اتوم زتحتم هيا زلوم ام مسلط انا ماكل تاغانتا زعبيو نيكو اوريلين ريكو لويسنيوم اوريلي 30 شح باوند سمونا مهيا كهلو خلو ريكو لويس دما 25 شح باوند يزوصد مارغي زحلف عمت نزحجي تتصنبيروا زلو سيتي رتيعو تعواتي اف اي كاب كوينو كم زنبره ايرسعن أصلتاني هجراويت غانتا سنغال باب تياو تمالي أمزازم وانش أفريقيا تسعوتو ميدا غديفوم كوز بمفقادو كابزمت وانش عالم كأجر كمزغل تحبيرو اتسلتاني تسعوتو نستوهبت فتصم كلا مغزعاتي تقاويموم كام ميدا خوز خلو يقداو بمزرقح كيلو وصيلو كأززوم كلو أبتغطم حلقة غانتا زنبرا سيدو مانخا بنسارو كاوشت مغير خفلي لمين كوز أمي ترايوم اتسلطاني ولا قد حرت قطم على التلفزيون قريبو يقريتان تحتته صنيحو ككايدو زنبرو غازيت او مغلصيو گن ابتناي ميديا كفلس لستباسه نعلم اتنغر بوعيو يقريتا كبل ايكالن ولا كوا كوميته ديسيبلين كافنت ጉዳይ ተጻሪዮን ተሐለወት ኣብትናይ ፍጻመ ጸወታ በአካል ተረኺቡ ዝነበረ ፕሬዝዳንት ፊፋ ጂያን ኢንፋንቲኖ ዘይቅቡል ተርእዮ ክፍል ዲሲፕሊን ካፍ እትግቡእ ስጉምቲ ከወስዱ ለዎም ኢሉ ምዝራቡ ነቲ ጉዳይ ዝያዳ ከም ዝተረር ገይርዎሎም حققت أكلات كعس أجري اتسلطاني اتزوحده بجد تصوتات كقصع زبل كخون كله اتزعبي دما كاب كعس أجري مأجر كخون كم زغلي أمتهم نمرو تصوتات وانش عالم زأجد وسانون كوهابو يخليو ولاون نجل تصوتات زأجد مغزعة تتوهبو هجراويت كانتا السنغال كساب وانش عالم زخونة تصوتات سلزي بالله اتمغزعتي أبتور الدريخ فيلم اتوم ميدا قديفهم زوصو تتصاوت تاغانتا مقصعتي كم زوهابهم فلوت اقوان تخونه اتمقصعتي گن بگنزب كم زخوني زگمت كونفدريشن كعس اگر افريقا كاف نخلو نايت فتصام فيديوتات يصاريو كم زلون نتوم بدل فتصامو قبو مقصعتي كم زهبن قديمو ابزوصو مجلس افريت ايوم فدريشن كعس اجري موروكوون نابكاف تساوت سنغال نعسرت 5 دقائق نتصاوتا حقارصو مخالوم اوصيت تگطم الوتاو صلوا تختيلي بمبال كسي كم زمسرتو تفليت اللهم እዚ ኩሉ ድማ ካፍ ኣብ ልዕሊ ሃገራዊት ጋንታ ሰኔጋል ከቢድ ውሳነ ክወስድ ጸዋጢ ክፈጥረሉ ከም ዝኽእል ይግመት ኣብ መንጎ ናይ ቅድም ተጻዋቲ ማንቸስተር ዩናይትድ ኒኪ ባትን ፖል ስኮልስን ተኸላኸላይታ ጋንታ ሊያንድሮ ማርቲነዝን ዝጀመረ ናይ ቃላት ኩናት ይቕጽል ከም ዘሎ ተገሊጹ
ኒኪ ባትን ፖል ስኮልስን ቅድሚ ናይ ደርቢ ጸወታ ከተማ ማንቸስተር ነቲ ተኸላኻላይ ኤርሊን ሃላንድ ሸቶ ከመዝግብ ከሎ ተሰኪሙ ናብ ሰኪዕት ክድርብዮ ኢሎም ከም ዝተዋዘይሉ ዝፍለጥ ኮይኑ ማርቲነስ ከዓ ኣብ ክንዲ ኣብ መስኮት ቴሌቪዥን በኣካል ናብ ገዛይ መጺኢኹም ተዛረቡ ንክብል ማዓንጣን ተሊኩም ዝመስል ዘረባ ከም ሰንደወሎም ኣይርስዕን ሕጂ ከዓ ኒኪ ባት ኣብ ተራዕላል ከም ላግጽ ዝመጽ ዘረባ ዘሕረቐካ እንተዳ ኮይኑ ኪድ ዕበጥራየ ዝብለካ ክብል መሊሱልሎም ስኮልስ ከዓ ከምዚ ዓይነት ነቐፌታ ዘይትቕበል እንተዳ ኮንካ ምስ ዓባይ ጋንታ ክትጻወት የብልካን ኢሉ ዳግማይ ግብረ መልሲ ሂብዎሎም ስኮልስ ግን ካልእ ቃላት ክጥቀሙ ከም ዝነበሮም ካብ ምእማን ኣይተቆጠበን ኒኪ ባት ኣብ ዩናይትድ ይኹን ኒውካስል ኣብ ዝነበረሉ ግዜ ብከምዚኦም ዓይነት ጸርፍታት ኢና ሓሊፍና ብምባል እቲ ኣርጀንቲናዊ ተኸላኻላይ ከምዚኦም ዓይነት ነገራት ክሳብ ኣብ እንግሊዝ ዘሎ ክለምዶም ጥራይ ዘሎ ባህላዩ ስኮልስ ምስ ማርቲነስ ካብ ቅድሚ ዝጸወታት ሒዞም ብመንገዲ ኢንስታግራም ኣብ ዝገብርዎ ዝነበሩ ምልውዋጥ መልእኽቲ ጽቡቕ ከም ዘይነበሩ እዩ እሉኽ ከም ዘለዎም ኣቃሊዑ ንሱ ማርቲነስ ቀዲሙ ኣብ ኢንስታግራም ኣቀዲመ ብዝሃብክዎ ርእይቶታት እቲ ዝበኒ ዝነበረ ክብሪ ኩሉ ከም ዘጉደሎን ኣብ ልዕለይ ዝኾነ ክብረት ከም ዘይብሉን ከም ዝገለጸሉ እዩ ኣብሪሁም እዚ ግዲ ዘኪሩ ድማ ስኮልስ ሓንቲ ጸወታ ጽቡቕ ተጻዊትካ ክሳብ ክንድዚ ኣይተወጨጭ ዝቕጽል ብዙሕ ግጥማት ኣለካ ጸኒሕኻ ከይትንከስ ተጠንቀቕ ክብል እውን መፈራርሒ ቃላት ሰዲዱሎም ስኮልስ እቲ ኣቀዲሙ ዝበሎ ሓሳብ ማለት ማርቲነስ ሒዝካ ፕሪምየር ሊግ ክትወስድ ኣይትኽእልን ኢኻ ዝብል ርድኢት ከም ዘይቅይሮውን ኣፍሊጡ ዝመጽ ሰንበት ኣንጻር ኣርሰናል ጸወታ ኣለካ እንታይ ከም ዘጋጥመካ ሓቢርና ክንሪኦ ኢና ብምባል ድማ ነቲ ኣርጀንቲናዊ ኣብ ህልኽ ዝእቱ መልእኽቲ ሰዲድሉ ንሱ ብዘይካዚ ማርቲነስ ፊት ንፊት ረኺብኩም ተዛረቡኒ ምስ በሎም ቁጽር ቴሌፎኑ ከም ዝለኣኸሉን ክሳብ ሕጂ ግን ከም ዘይደወለሉን እውን ኣብቲ ናይ ፖድካስት መደብ ምሕባሩ እዞም ሰባት ናይ ደሓንዲዮም ከም ዝበሃሉ ገይርዎም ኣሎ ወዲ 50 ዓመት ኮይነ ናብ ገዝኡ ኸይደ ንዓነ ዘራረብ ክብሎ ስለ ዘይክእል ክድውለለይ ጥራየ ዝጽበዮ ክብል ይኸዓ ቃል ብቓል ተዛሪቡ ዘሎ ኒኪ ባት ኣብ ኒውካስል ኣብ ዝነበር ኩሉ ግዜ ደቀይ ኣብ ገዛ ከለዉ ሰባት ማዕጾ ገዛይ ኩሓኪሖም ይርብሹንን ናብ ፊኒስትራ ገዛይ ነገራት ይድርብዩን ነይሮም እዮም ከም ፕሮፌሽናል ተጻዋታይ ዘይተዓደነ ገንዘብ ዝኽፈል ስለ ዝኾንኩ ግን ኣይበክን እየ ነይረ ስርሐይ ስለ ዝኾነ ብምባል ከዓ ንዘረባ ስኮልስ መሊሱ ነዳዲ ወሲኹሉሎ ናይ ቅድም ተጻዋታይ ዩናይትድ ሪዮ ፈርዲናንድ ግን ኒኪ ባትን ፖል ስኮልስን ቀይሕ መስመር ሓሊፎም ብምባል ነቲ ነገር ካብ ኩዕሶ እግሪ ወጻኢ ውልቃዊ ጽልእ ገይሮሞ ክብል ተዛሪቡሎም ፊል ፎደን ዋላኳ በቀዳም ኣብ ናይ ደርቢ ጸወታ መስበርቲ ኢድ እንተጋጠሞ ሲቲ ኣብ ቻምፒየንስ ሊግ አንጻር ቦዶ ኣብ ትገብሮ ጸወታ ከም ዝጻወት ተገሊጹ ጋርዲዮላ ኣብቲ ናይ ቀዳም ጸወታ ንፎደን ቀይሩ ዘውጻሉ ምኽንያት ናይ ታክቲክ ለውጥ ንምግባር ምዃኑ እኳ ሓቢሩ እንተነበረ ጸኒሑ ግን እተጻዋታይ ኣብ ኢዱ መስበርቲ ከም ዘጋጠሞ እዩ ተኣሚኑ ኣብዚ ኣገዳሲ ናይ ቻምፒየንስ ሊግ ጸወታ ከዓ መከላኸሊ ገይሩ ክጻወት ጸገም ከም ዘይብሉ ኣነጺሩ ኤርሊን ሃላንድን ብድኻም ካብ 7 ግጥማት ሓንቲ ሸቶ ጥራይ ኣመዝጊቡ እንተሃለወ ጋርዲዮላ ግን ኣብ ዛሕላ ዓዱ ንሱ ዘይተጻወተ መን ክጻወት ዘስምዕ መብርሂ ሂቡ ኣብ ዋንጫ ኣፍሪካ ምስ ሃገራዊት ጋንታ ግብጽ ዝቐነየ ኦማር ማርሙሽ እውን ናብታ ጋንታ ተመሊሱሎም ምስ ምምጻእ ሓድሽ ግዜያዊ ስልጣኒ ማይክል ካሪ ኮቢ ማይኖ ኣብ ኦልድ ትራፎርድ ክጸንሕ ከም ዝወሰነ ተገሊጹ ማይኖ ኣብ ትሕቲ ኣላይነት ሩበን ኣሞሪም እኹል ናይ ጸወታ ደቓይ ክረክብ ድሕሪ ዘይምኽኣሉ ኣብዚ ናይ ወርሒ ጥሪ መስርሕ ምስጋር ተጻወቲ ናብ ኢጣልያ ክኸይድ ከም ዝኽእል ዝንገር ነይሩ ካሪ ካብ ቀዳማይ ጸወትኡ ምስ ቀዳሞት 11 ተሰለፍቲ ክወርድ ዕድል ድሕሪ መሃቡን ምስ ተጻዋታይ ድሕሪ ዝገበሮ ዝርርብን ግን ማይኖ ሓሳቡ ቀይሩ እንተወሓደ ክሳብ ምዝዛም እዚ ዓመት ስፖርት ኣብ ኦልድ ትራፎርድ ክጸንሕ ወሲኑሎም ብራዚላዊ ኣጥቃዓይ ኣርሰናል ጋብሪኤል ጀሱስ ኣብ ኤምሬትስ ሓድሽ ውዕል ክፍርም ከም ዝደሊ ኣፍሊጡ ንሱ ዋላኳ ዘይተወደአ ውዕል እንተሃለዎ ናብዛ ጋንታ ብዕላማ የመጽእ ብምባል ተወሳኺ ውዕል ክቕረበሉ ጠለብ ሓቲቱሎም ሊቨርፑል ካብ መስርሕ ምስግጋር ጎመስ ከም ዝወጸት ተፈሊጡ እታ ጋንታ ወልቭስ ዋጋት ተጻዋታይ 40 ሚልዮን ፓውንድ ምዃኑ ድሕሪ ምፍላጥያ ሊቨርፑል ካብቲ መስርሕ ተንሳሕብ ዘላ እዚ ብራዚላዊ ካብ ከም ማንቸስተር ዩናይትድ ዝኣመሰላ ጋንታታት እውን ጠለብ ይመጾ ብምህላው ናይ ሊቨርፑል ምውጻእ ብዙሕ ከም ዘይግድሾም ቀረብቱ ዘፍልጦም
አርሰናል ንወዲ 19 ዓመት ተኸላኻላይ ሪያል ማድሪድ ቪክቶር ቫልደፔንስ ንምውናን ቀዲማ ወሲዳቶ ዝነበረት ተበግሶ ደጊማ ከም ተቕጽሎ ኣፍሊጣ አርሰናል ዋላኳ ኣብ ጸጋማይ ማእከላይ ምክልኻል ይኹን ጸጋማይ ምክልኻል ዘገማጥልዋ ተጻወት እንተሃለውዋ ዳይሬክተር ስፖርት ጋንታ አንድሬ በርታ ግን ነቲ ስጳኛዊ ከም ናይ ነዊሕ ፕሮጀክት ጋንታ ሒዝዎ ከም ዘሎ ይዝሕበር እቲ ተጻዋታይ ኣብ ክልቲኡ ቦታ መስመር ምክልኻል ክጻወት ዝኽእል ምዃኑ ብልጫ ከም ዘለዎ ይዝእመነሉ ስካውት አርሰናል ገና ነዚ 1 ሜትሮን 87 ሰንቲሜትርን ዝኾነ ቆማት ተኸላኻላይ ይከታተልዎ ከም ዘለዎ ይዝሕበር ናይ ቅድም ኣስልጣን ሊቨርፑል ጀርገን ክሎፕ ሎሚ ኣብ ሊፕዚግ ንጋዜጠኛታት ኣብ ዝሃቦ መብርሂ ናብ ምስልጣን ክምለስ ከም ዝኽእል ኣተንቢሁ እቲ ጀርመናዊ ስልጣኒ ኣብዚ እዋን ምስ ሬድ ቡል ይሰርሕ እኳ እንተሃለወ ንዛቢ አሎንሶ ዘባረረት ሪያል ማድሪድ ግን ተደጋጋሚ ድሌት ከም ዘለዋ ዘርኢ ተበግሶታት ኣብ ምውሳድያ ትርከብ ዘላ ክሎፕ ኣብቲ ሎሚ ዝሃቦ መግለፂ ኣብዚ እዋን ናብ ምስልጣን ክትምለስ ትደሊ ዲኻ ንዝብል ሕቶ መልሰይ ኣሉታ እዩ ክትምለስ ዲኻ ንዝብል ሕቶ ግን ፍጹም ኣይከውኒ ዝበሃል ነገር የለን ክብል መሊሱ ዘሎ ክቡራት ተኸታተልቲ ነዚ ዕለት ዘዳለኾ ትሕዝቶ ዝፈጺመ ኣለኹ ስለምክትታልኩም ብልቢ የመስክን ሰላም ወሰናይ ንኹልና Top of sport.